عمران خان میانوالی دے وچ 90 ارب روپے دے نال نہر the budget ݙتے۔ اتھاں ہک ساݙا ممن پور دا ہک چھوٹا جیہا نالا ہے، جتھاں کہ کوئی 10-20 لکھ روپیہ وی نہیں لڳدا تے گورنمنٹ کنے فنڈ کوئی نہیں۔ انہیں کولوں شیر دا نشان ہا، انہیں کوں گھمنڈ ہا، طاقت ہے۔ اے اساں شہر دے پراݨے سیاستدانیں دے ٻال ہوں۔ ساݙا اتھاں گشکوری خاندان دے ورتھ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، اڄ میں موجود ہاں ضلع راجن پور دی معروف کاروباری و سیاسی شخصیت جناب سیٹھ حضور بخش کنے، تے ہنیں دے نال اڄ اساں گفتگو کریسوں محمد پور اور علاقے دے مسائل دے اتے۔ السلام علیکم سیٹھ صاحب۔ وعلیکم السلام۔ جی بہت شکریہ سیٹھ صاحب تہاݙا کہ تساں میری ہک ریکویسٹ دے اتے میکوں اپݨا قیمتی وقت ݙتے وے۔ تے میکوں اے ݙسو کہ تساں ہک مشہور کاروباری شخصیت ہو، سیاست اچ آوݨ دا تہاݙا کیا مقصد ہا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میں سیاست وچ ہی وسیب دی خاطر، اپݨے شہر دی خاطر انٹر تھیا سے۔ کوئی شہر دے جیڑھے مسئلے مسائل ہن، ایندے وچ حصہ گھن کے انہیں کوں پورا کرواں، مقصد ایہو ہے۔ اچھا، اے ݙسو کہ تساں 2010 دے وچ سیلاب دے دوران سوشل ورک we کریندے رہ ڳئے ہو، کافی سارا عوام دی مدد وی کیتی ہے وے، تے ہوں دے نال تساں سیاست دے وچ انٹر تھیو تے تساں گرچانی گروپ کوں جوائن کیتے وے، تے تساں اختلاف دی وجہ کیا بݨی ہے کہ تساں ولا 2018 وچ انہیں کوں چھوڑ ݙتے وے؟ 2010 دے وچ کوئی سیاست وچ کائنا ہاسے، عوامی خدمت ہے۔ تو 1991 کنوں خدمت جاری ہے، انشاءاللہ جاری ہی رہسی۔ تے 2010 دے وچ حالات ایویں ہن کہ فلڈ، مطلب ہے، پاݨی اتنا ہا، فصلاں، بندے نقصان دی زد اچ ہن، تے اوندے وچ مطلب ہے دل رہ نہ سڳدا ہا۔ وچ انہیں دا تقریباً مہینہ ݙیڈھ مہینہ اساں او کم وچ رہ ڳئے ہیں۔ جتنا جوڳے ہاسے اساں کیتا ہاسے، تے انشاءاللہ اڳوں تے وی کریندے پیوں، حالی تک ہی کریندے کھڑوں، مطلب انشاءاللہ اڳوں تے وی کریندے رہسوں۔ شیر علی خان، سردار شیر علی خان نال 2013 دے وچ الیکشن دے دوران اوندے نال ملاقات تھئی ہے افطار پارٹی دے اتے۔ انہیں دعوت ݙتی سیاست دے وچ، چلو وی جیڑھے اپݨے کم وس ہے او وی کروں کھڑے، تے نال سیاست دے وچوں وی جو وی شہر دے کوئی جیڑھے وی کم ہن اوندے وچ او وی انہیں دی کرواؤں گی ہے کم۔ اوندے وچ انہیں مہربانی کیتی۔ شہر دے کوئی گراؤنڈ ہن یا کوئی ٹف ٹائل ہے یا اے کالج، گرلز کالج ہن، انہیں دی مہربانی، انہیں نال کھڑے ہاسے۔ جیڑھی پارٹی اچ کھڑے ہن نون لیگ دے وچ، انہیں نال ہی اساں مخلص کھڑے ہاسے۔ لیکن جیڑھے ساݙے شہر دے مسئلے مسائل ہن، اوندے چوں گیپ بہت زیادہ ہا، اوندے وچ گرڈ کائنا ہا، کمیٹی کائنا ہئی بݨی، کوئی گراؤنڈ کائنی، کوئی شہر دے پلانٹیشن کائنی، ہاسپٹل کائنی۔ اوں وجہ نال پچھے اختلاف تھی ڳیا تے اساں ول لغاری گروپ تے دریشہ گروپ کوں جوائن کیتا۔ اوندے ݙوہیں سرداریں دا احترام کریندے ہیں، سردار جعفر خان ہووے، سردار نصر اللہ خان ہووے، انہیں کولوں امید وی رکھیندے ہیں کہ ساݙے شہر دے جتنے وی مسئلے ہن او حل کرن۔ اچھا، اے ݙسو کہ تساں بلدیاتی الیکشن دے وچ گشکوری برادران کوں آخری رات دے وچ سپورٹ، مطلب انہاں دی مخالفت وچ ڳئے ہو، انہاں دی سپورٹ نہیں کیتا، حالانکہ ہوں ویلے تساں سردار شیر علی خان گرچانی نال کھڑے ہاوے۔ سردار شیر علی گرچانی صاحب 3 مہینے پہلے ساکوں آکھ ڳئے ہن کہ اے چیک ݙو تہاکوں ݙیسوں تے چیک ہک گشکوری کوں ݙیسوں۔ ٹھیک ہے۔ 3 مہینے دے بعد جیڑھے ٹائم آیا تے او ول انہیں آپس وچ میٹنگ کر کے ساݙے نال مطلب اختلاف شروع کر ݙتا کہ ݙوہائی یونین کونسلاں ساکوں ݙیو۔ ول ایندا فیصلہ تھیا اتھیں جوہر ٹاؤن جام پور۔ ٹھیک ہے۔ وی ہک تساں گھنو تے ہک جیڑھی ہے ساکوں ݙیو۔ ول رات دا اے پچھے ولا انہیں کوئی فون شون کروائن لشاری نال، ایݙوں منور شاہ ایݙوں سارے رل ڳئے وی حضور بخش کوں اے سیٹ نہ ݙیو۔ اے کاروباری ہے، ہیندے ووٹ تھوڑے ہن، اے ایندی مطلب ڳالھیں ڈیلیور نہ کر سڳدے۔ ایویں کرݨ پئے ڳئے۔ میں انہیں کوں آکھیا، میں لوکیں کوں ݙس چکاں، تساں مہربانی کرو، اے الیکشن میکوں لڑݨ ݙیو، ہک انہیں کوں ݙیو، کٹھے لڑدے ہیں۔ اوندے بعد اتھاں پھر جیڑھا فیصلہ تھیا، سویرے او انکاری تھی ڳئے۔ ول انہیں آکھیا ݙوہائی ساکوں ݙے ݙیو۔ ول سردار صاحب ہوݨی آئے، ول اعلان کر ڳئے کہ ݙوہائی یونین کونسلاں انہیں کوں ݙے ڳئے۔ اوندے بعد میݙے کولوں ولا اندے رہ ڳئے، ݙو ترے دفعہ آئن۔ اوندے بعد میں انہیں کوں کلیئر کال کٹ کیتی کہ میں انہیں دا ساتھ نہ ݙیساں۔ تے لہذا او تے کلیئر ہئی ڳالھ، تے اوندے بعد تے کوئی ٻئی ڳالھ رہندی کائنی۔ باقی الیکشن واسطے انہیں نال کمٹمنٹ ہے کہ میں اپݨے کاغذ جمع نہ کرویساں۔ میں ہوں اپݨی کمٹمنٹ تے قائم ہاں، میں اپݨے کاغذ جمع نہ کرایم۔ لیکن انہیں دی میں مخالفت کمرے چ ٻہہ تے، نہ میں کہ علاقے، کالونیاں چ ونڄ تے کوئی ورک کیتی ہے، تے نہ ہی طرح میں کمرے چ ٻہہ کے جو وی سپورٹ آ فیض قریحی کوں کیتی ہے، گشکورے کوں نہ کیتی ہے۔ انہیں کولوں شیر دا نشان ہا، انہیں کوں گھمنڈ ہا، طاقت ہے۔ اے اساں شہر دے پراݨے سیاستدانیں دے ٻال ہوں، ساݙا اتھاں گشکوری خاندان the worth ہے۔ اوݙوں سردار شیر علی خان کوں وی مطلب ہے شیر دے ٹکٹ دا ماݨ، تے اوݙوں نون لیگ دا ماݨ، اپݨی طاقت دا ماݨ۔ اللہ تعالیٰ مطلب ہے او چیزاں وی الحمدللہ ساݙے کھاتے وچ ڳیاں۔ اساں کوشش اپݨے وسوں جتنا اساں جوڳے ہاسے، لوگیں ساݙے نال، شہر دے لوگیں ساݙی عزت احترام دا ݙتونے، خیال کیتونے۔ اوندے چ الیکشن فیض قریحی کھٹ ڳیا، چیئرمین ݙوہائی، چک ہک وی تے چک ݙو۔ اچھا، اے ݙسو کہ سردار جعفر خان لغاری تھی ڳیا یا جنوبی پنجاب دے جتنے وی سیاستدان ہن، انہیں ݙٹھے کہ ہݨ الیکشن آندے پن، انہیں ہک جنوبی پنجاب صوبہ محاذ بݨا گھدے۔ جی۔ تے تساں کیا ݙیہدو کہ اے ہݨ جنوبی پنجاب بݨ ویسی ایں حکومت دے دوران؟ جیڑھے حالات سݨدے کھڑے ہیں، سمجھ تے نہیں آندی پئی۔ اچھا۔ بݨے۔ صحیح۔ اور ݙوجھے امید ہے اللہ کرے بݨ ونڄے، مطلب ہے۔ صحیح۔ اور ایندے بݨنا نال چاہیدا ہے۔ پسماندہ ضلع راجن پور ساݙا، کوئی ایں طرح دیاں سہولتاں اتھاں کر کوئی نہیں۔ جے ضلع بݨݨ نال شاید کوئی بہتر تھی ونڄے۔ اچھا، اے ݙسو کہ ضلع راجن پور دے وچ ہیں ٹائم تک ہک یونیورسٹی وی کائنی۔ کیا عوام دا قصور کیا ہے ایندے وچ؟ ساݙے ضلع دا قصور ساکوں آپ کوئی نہیں پیا سمجھ پیا آندا بھئی کیا ہے قصور۔ جتھاں کر پہلے یونیورسٹیاں ہن، جتھاں پہلے ہاسپٹل ہن، جتھاں پہلے پارک ہن، جتھاں پہلے سڑکاں سہولتاں ہن، پنڈی دے وچ ترے ترے چار چار یونیورسٹیاں ہن۔ جی، جی۔ اتھاں نون لیگ the government وی اتھے ہی کھڑے بݨے ہن، لاہور، پنڈی، اسلام آباد، فیصل آباد، پنجاب، اپر پنجاب وچ کھڑے رہ ڳئے ہن۔ کیڈٹ کالج وی اݙے ہی ہن، سارے سہولتاں وی اݙے ہی ہن۔ اتھاں تے ہک وی یونیورسٹی کائنی۔ انہیں کوں چاہیدا ہے کوئی اݙے ہی وی ہک ہاسپٹل وی اچھا بݨا چھوڑن، تاکہ اے لوگ ملتان تے لاہور جیڑھے علاج کراوݨ ویندن، تاکہ اے لوگ اپݨے گھر وچ علاج کروا سڳن، اپݨے ٻالیں کوں پڑھا سڳن۔ اچھا، اے ݙسو کہ ہوں ویلے تے شہباز شریف ہا سی ایم، جی۔ ہݨ تے اپݨے جنوبی پنجاب دے وزیر اعلیٰ عثمان بزدار، او کیوں نہیں ڈیلیور کر سڳدا پیا کہ او اپݨے علاقے کوں یونیورسٹی ݙیوے، کوئی ہسپتال ݙیوے اچھا سا؟ بزدار صاحب کوں کرݨا چاہیدا ہے اپݨے وسیب دی خاطر۔ اڄ انہیں کنے وزارت ہے، اڄ انہیں کنے اختیارات ہن، انہیں کوں ݙیکھݨا چاہیدا ہے، اپݨے وسیب دی خاطر کرݨا چاہیدا ہے۔ اچھا، اے ݙسو کہ ہݨ اگر کوئی نہر گزردی ہے کہیں شہر دے وچوں، تے او خوبصورتی وچ اضافہ کریندی ہے شہر دے، جی۔ لیکن سارے پاسے الٹ حساب کتاب ہے، کتنی گند ہوندے، بدبو ہوندی ہے، شہری پریشان ہوندن، تعفن دا شکار ہوندن، کیا آکھسو؟ عمران خان میانوالی دے وچ 90 ارب روپے دے نال نہر the budget ݙتے۔ اتھاں ہک ساݙا محمد پور دا ہک چھوٹا جیہا نالا ہے، جتھاں کہ کوئی 10 20 لکھ روپیہ وی نہیں لڳدا تے گورنمنٹ کنے فنڈ کوئی نہیں۔ ہکو بہانہ کھڑے، یا او چور ہن، یا اساں فنڈ کائنی، حالات خراب ہن۔ محمد پور وچ نالا نہیں بݨدا، میانوالی وچ نہر کھٹیندے پئے۔ او میانوالی کوں سیٹ کریندا پئے، شیخ رشید پنڈی کوں سیٹ کریندا پئے، فواد چوہدری جتھوں دا ہے او اپݨے علاقے کوں فٹ کریندا پئے، فیصل واڈا ہے او اپݨے علاقے کوں فٹ کریندا پئے۔ تے سمجھ نہیں آندی پئی ساکوں راجن پور والے کوں ساݙے نال کیا تھیندا پئے مطلب۔ بہت شکریہ سیٹھ صاحب، تساں ساکوں اپݨا قیمتی وقت ݙتے وے۔ Thank you. تساں ٹائم ݙتے، thank you. بہت شکریہ۔